ڇڙي ماڻهو جو گهر ۾ ماني گهرڻ جو طريقو. اما ماني ڏي. ها پٽ ڏيانء ٿي. ڏئين ٿي يا ٿانء ڀڃائين. ڇوري ڏيس متان ٿانء ڀڃي. ۽ شادي شده جو گهر ۾ ماني گهرڻ جو طريقو. ٻوڙي وايو ڪر بک لڳي آ ماني ڏي. ايڏو ڪاڪڙو ڪري نه ڳالهاء ايڏو ڏهه نه ٺاهيل ٻوٺارو. اڙي منهنجي جان ڇڏايو مون کي بچايو مون کي ڪٽيو وڃي ٿو. ڇڏيل ڏي ڇڏيل ڇڏيل ڇا چئي وڙهئي پيو. انهي مون کي چيو تون ڪهڙو ڪم ڪندو آن مان ان کي چيو تو جي دعا سان ٽيم پاس ٿئي ٿو. پوء ان ۾ غلط ڳالهه ڪهڙي چئي ٿي. دعا ان جي ڌيء جو نالو هيو. ڪير جوان هو؟ اسان کي تنهنجي گهر جي تلاشي وٺڻي آ. ڇا جي ڪري صاحب؟ اڙي اسان کي خبر پئي آ تنهنجي گهر ۾ خطرناڪ بلا رهي ٿي. توهان جي ڳالهه سورانا صحيح آ، اها هن ٽيم پيڪن وئي آ. ڊاڪٽر صاحب منهنجي ابي کي ڏسو آ طبيعت صحيح نه تس. تنهنجي ابي جا ٻه ٽيسٽ ٿيندا. مشڪل آ ڊاڪٽر صاحب. اڙي ڇو؟ هاڻي اها طاقت ئي نه رهي تس باقي ٻه ٽونٽي کيڏايوس.